درود و سلام و احترامات مردم عزیز مردم افغانستان. امید از خدا داریم که همه شما خوب صحت سلامت و سربلند هم باشید. انا هسته نمیجا بعضی چیزها را براتون بگم، بعضی مسئله ها را. یک دو مسئله بود برای مردمی که اروپا میآیند، برای جوانو مثال گیریم از همه مهمش همین پروفسیونال باشین. در هر یک کار کوشش کنین که یک پروفسیونالیسم داشته باشین. اگر شما در اون کار پروفسیونال نباشین که لیش با من لقمه کار کنم بگوین، اگر یعنی شما همه وقت گوییم که یک مشکلی دچار میشه برای اون که شما سوهای خودتون بگیم که پروفسیونال نیستین، پروفسیونالیسم نیستین. نه یک زمان اومدگی هستم ماشینای همه تاکسی ها زدگی هست، همه تاکسی ها من برای شما نشون میکنم. تاکسی ها یعنی که همه همین تاکسی ها زدگی هست. خب ببینیم فقط پیش زدگی است یا که پاساژیر نی طرف زدگی است. یعنی همین ماشینایی که هست همین زدگی ها همش یا پیش زدگی است یا طرف پاساژیر نی زدگی است. البته یگان جای مشکلی نداره. ما بگیم که و علیکم پریوت، آدمایی که پریوت گفتستن، سلام گفتستن، و علیکم پریوت. برای چی نوارا کردم کم ترکک برای شاید برای جوانو آینده یگان می آمدگی انسان ها یگان آدموده یگان فایده کنه خوب است، نکنه دیگر نو خوب توکلشون بخدا. اما برای چی دوی ما همین تاکسی ها طرف پاساژیر میزنن یا اینکه پیش میزنن، یعنی دو تجارا میزنن. یگان تاکسی را ما ندیدیم طرفی بگیم که شفیار زده باشه، یعنی از طرف شفیار زده باشه. خب یعنی نادانستن قاعده حرکت راه میشود. در تاجیکستان ما بگیم که این مشکلی ها خیلی زیاد هست. جوانای ما اکثر خریدن پراوا آینده تون این همی میشود، چقدر صرفا میکنیم، مصرفا میکنیم. خب از یک طرف، از طرف دیگر بگیم که نامی وطن تون بد میشود. مثال تاجیکو ماشینه که نمیتونن آیسته آیسته اومده تاجیکو از داوریا میبروین. برای شما دیگر تاکسی نمیتیه، ماشینای تاکسی بگیم از همه بیشتر آواریا همه مردمی ازیا دارن. یعنی که من خصوصا تاجیک گفته اشاره کردن نمیتونم، سبب که در جا ازبکو هم هست، نه قزاق‌ها هم هست، قرغزها هم هست، آذربایجان هم هست، ارمیان هم هست. یعنی همون کشورهایی که پراوا فروخته میشه دیگر پراوا پروا ندارن، ملیش با پول شبته خریده شود. اگر در کار خودت پروفسیونال نباشی بگیم که تو تاکسی کار کردنی هم خلاص، تو باید کنی که چت که правила дорожного движения را باید بیاموزی. یعنی که تو اروپا ماده تاکسی کار کردنی برای یامو دمو کتاب правила راه اروپا کامپیوتر دا بشی بکشو خریطهای اما اروپا را راه правила дорожного движения با روسیش هم است، با انگلیسیش هم است، با زبانی لبوی زبان خواهی اگر تاجیکش هم است بیاموزی. اگر چت که بیاموزی در حالت میای پروفسیونال های میکنی که یک آدم یک پاساژیر تا پیشین رهبر میگردد. مثال ما یک روز یک تاکسی زکاس کردم، واقعا من میگم ما بعد اما اخیران تاکسی زکاس کردگی میشید اتوبوس خاطی راه میگردم و تاکسی زکاس نمیکنم. یک روز یک تاکسی زکاس کردم، یک تاکسی اومد، اکنون میگم کدام ملت اومد، خلاص از همون طرفا یک نمودی او های کرده ایستاده است که در همون راه تو رساندن مرا تقریبا 17 کیلومتر راه بود که من باید میرفتم. 17 کیلومتر در 17 کیلومتر با فکر می 170 تا نروشنی کرد، 170 تا نروشنی کرد. چند بار قریبا هم خیلی آواریه های ای طرفی راست میشید، یعنی طرف پاساژیر شیشتگی طرف میشید. سبب چی؟ سبب در правила дорожного движения در اروپا اصلا بگیم که 99% праві پا میخوای
یعنی که باید او را سر بتی. знак نمیفهمند. در راه знак موندگی است که مثال گیریم праве помеха. خب باید سر بتی. بسیار در راه ها میکشند знак مثال گیریم. اما خطا میکشند. خب خطای بگیم قوس کرده که کشیده میمونند در راه ها. در اون حالات باید праве помеха سر بتی. مردم اروپا وای که جا میدونن در این ماشین مثال گیریم یک توجیکه ازبک قزاق قرغیز ارمن آذربایجان شتاگی که اونا میفهمه که اینجا праве помеха است. او هم راست میبروه که نه جانور هم دیگه راست راهش میبروه میزنش نمی برشه نمی احوال میشه. ببین اینا پیشو شکستگی براخر کردگی. خب این دیگریش اینه دیگریش نزدگی گرد پیش یعنی که همین مشکلی هست و چیزی دیگره که پیش میزنه چرا برای که حالتی که بگیم که باید انام خیلی праве помеха سر بتی براوه او میبرویه و این میروه راست دارمو میزنه یعنی که بعضا حالات اسپید میکنه در برش بزنه بعضا بسیار حالات اسپید میکنن من میکنه یعنی این حالات های من کردنش 99% است این بگیم 1% که اسپید نمیکنن در من کردن زده میمونن برای همون وقتی که شما همون یک کار کردنی هستین یک توصیه برادرانه میتونم نیت داری اروپا بیای تاکسی کار کنی این خلاص نیت داری با همون نقلیات کار کنی پس برادرم یک کوشش که یک خطا غم بته همین مسئله را بوموز خوب بوموز همین حرکت های راه همین حالت بوموز نمیدونم که تو کجا هست بگیم این پولشا به نزدیکی قرارهای نو برای قبول میکنه برای این چیزا اما در آلمان باز برای تاکسی بدن خصوصا میای در این آلمان بگیم که میخونی و باید پروای آلمانی داشته باشی به نزدیکی پولشا می قرار قبول کردگی است فقط همون قانونی شدنش انتظار دارن قرار قبول است که تاکسی فقط پروای پولشاگی خطی میکنی یعنی اینجا میخونی ازدواج میکنی باوری میکنن که تو خوندی اینجا بعد از اون بگیم که چی میکنی بعد کار میکنی در اینجا خب البته که ما اومدیم بعد از در اینجا باید گردیم خوندیم واقعا ما داشتیم پروای توجیکی هم داشتیم اما نه که به هر حال چیکار کردیم ما کوشش کردیم که ما خوینا هم کسا زن گولاکی تره جمع کردن خب ما تفسیه میکنیم بعضی این سخن ما داخل داره با انسانای با عقل با انسانای بی عقل حیوان صفت داخل نداره خب برادرای عزیزم برای همین پروفسیونالیسم شوین همین چیزا ما هم میتونستیم با پروای توجیکی بگردم باز بعضی چیزها را که ما در تاجیکستان خونده بودیم نمیدونستیم مثال گیریم خصوصا اکثر جاها را بعضی چیزها را نمیفهمیدیم بعد از اون تصمیم گرفتیم که در اروپا هم بخونیم برای اینکه ما در اروپا میگردیم دیگر این حال در اینجا اینکه لازم است برای ما خلاص ما خوندیم در اروپا مثال بسیار نخیلی جایهای بگیم که نخیلی قشلاق جاده اصلا بگیم چی نیست سویتافور نیست همه همی знакай правый ступать кольцевой بگیم همین تمام فقط знак قطعی راه میگرده یعنی به знак راه گشته نمیشه خلاص همین خیلی حالت ده مردم اروپا اووری نهایی میکنن میان میبروین میدونن که رای خودش است خوندگی است میدونن دیگر که ما بگیم که مردم از اون طرف آمدگی ما همین راه کمتر کشوتر باشه یا راه راستکی باشه значит او ایوجا برآمده است باید او ما را استفاده کنه با پنیاتی ما همی است همین کلاس پنیاتی правилай راه ما همی است که راه تر راستکی باشه ایسو برآمده استگی آدم باید تر استفاده کنه تو باید راست برای یکی در اصل بگیم که نه این چیز نیست در اصل این چیز نیست در اصل در اینجا همون ای کوچای تنگ کوچاکا که ما یک برآمده است که праве است یعنی که او главный میشه تو باید او را استفاده کنی خواهی نخواهی باید تو را استفاده کنی یعنی که سر بتونی خلاص این همین سبب است یعنی که برای شما کوتاهکک و اودیاکک کده همچون دوست گفتم که همین کسب کاراتون دا پروفسیونال شوین خوب تر است یعنی خوب بآموزین
кӯшиш кунед ва ҳам обрӯи хитон ҳам саломатии хитон ва падар модари шумо интизор аст. Мезанед на хеле бигем ки қарздор мешен на мошин қиматаш $12-15,000 аст. Мезанед қарздор мешен, мезанед бисёр чизода бигем ки медроен меред. Ҳамин хел бигем ки бисёр мушкилиҳо да гирифтор мешем. яъне чаро ма гуфта истодам ин гапҳоро ма метавонистам нагум барои шумо. Просто омадам ҳаминҷа минтақа ва барои шумо як камтар чиста по-братски ҳамон аварияҳоро дидам. Ман гуфтам ки ино ҳамашон приездиҳо ҳайкадагиами мошиноро. Ягон таино поляк ё аврупоӣ ҳайкадагӣ нест мошина. Барое ки аз ҳамон причинаи аварияҳо бубинӣ фақат ҳамон дусета причинаи авария дора ки мо намефаҳмем ҳамин чизҳоро, ҳамин аварияҳоро мекунем. дигар боқӣ дӯстои азизам саломат бошед. Агар кадоме дар ин навор яъне як таъсир куна, фоида куна, бисёр бигем ки фоида када боша барои зиндагитон, саломатитон бигем ки истифода баред ва кӯшиш кунед дӯстои азизам. Охирон борам хоҳиш аст ки профессионализм шавем дар маслиҳати ҳамон соҳаи хитон. баъд биен ҳам обрӯи миллаттон мешавад, ҳам саломатии хитон мешавад, ҳам қарздор намешед ва бигем ки аз ҳамаи чӣ эмин мемонед. дигар бигем ки саломат бошед дӯстои азизам. агар баротон фоида карда боша ин наворо хеле хурсанд ҳастам. агар фоида накарда боша ихтиёр дорем. Саросима нашен ки ман правара мегирам ё мехарам мерам дар оҷа такси кор мекунам. дар оҷа такси кор кунед намешава аҳволтон бад. дур намерем. ман бародаре ки аз тоҷикистон аст дидам. воқеан ҳамун рӯз мошина гирифт, ҳамун рӯз якм поворот биромад, ступи дарогада рост биромад, бирафт ку зад мошини дигарира. ҳатто ки бо гуфт ям гап праваш харидагӣ буд. реально телефон карда давид омад, я бачаи дигар дакала гирифт ки гӯё ки зарулиё мо боз набоша ура меқапидан. гуфт ям гапҳо ки полни рост рақс мекард дигар дар зиндагиш. барои чӣ? Барои ки хел ҳолатода мебарам правата полни пробиват мекунанд, полни экспертиза мегзаронанд то ки ҷо ҳақиқат аст. полни рақоса мешавад. яъне ҳамин хел ҳолатҳо бигем ки зиёд мешаванд. хел ҳолатода гирифтор нашед. саросима нашед. ҳамин саросимагӣ мегӯям ку кӯшик саросимаш дай бачааш пур таваллуд шуда. айнан ҳамин матал барои шумо дахл дорад. яъне ки саросима мешен, оқибаттон ҳам хеле ҷода ҳам қарздор дигар бо я ҳаёти нima аҳволот мегардем. дигар боқӣ дӯстои азизам зинда бошен, саломат бошен, сарбаланд бошен. боқӣ ихтиёр дорем. дигар чӣ коре мефуратон ҳамон кора кардам. аммо аз ман як бигем тавсияи по-братски барои шумо. саломат бош дӯстон. падилит подпискаро фуромӯш накун фоида карда боша агар